NATO is different. NATO does not exist. NATO is under intensive care. EU does not exist. EU is under intensive care. And now, the group is becoming a cause of concern for Poland. They will never conquer Russia. Ukraine is a sacrifice. سلام كما يتصنحكم زخبركم تخطاتلتنا امباركس نايزي ساعت زينا حيزالكم متسألخو مجمرتا جن أرست زينا بريزيدنت إيساياس أبركبو مس بريزيدنت بوتين انتايلو حتى سلفي تقامو وقعت أبالات حيلتا تقراي أبالات وجلة فاغنر سدتنيا مسيلوم ناب إيروب أخياتو بولند أتنكرا زبلو زيناتات حيزنا متسيناكم لنا سناي مكتتال بريزيدنت إيساياس أبركبو مس بريزيدنت بوتين انتايلو أبو على روسيا أفريقيا ساتف زلو بريزيدنت إيساياس أفوركي أبتمس بريزيدنت فلاديمير بوتين زقبر بينا وركب أتمامتو أبولو كنتاتن سرعة عالم بفلاي مسكينات روسيا يوكرين أتحايزو مرقزيو أنتصيرو نسو أبت زقبر مقلتي سبات كينات روسيا يوكرين كبلون كالو أنا جن كينات روسيا يوكرين زبهال مسرتون يلن يزبل أزي بنيتو قبل على روسيا استأوجو كيناتيو إلو نزغ برهن كالو أتي بريزيدنت بمسرتو أتو كينات أنصار روسيا ترايون زيكونا عالم بقول شنخاتا بقطبا يخون بوليتيكا نمقبات زقبر وديتيو كبل قليتسوا أزغا دحر مزام زحول كينات استرائي نروسيا مكتا زبل طموح معرباوين كوينو أكال نايتي زخونا بقطبا تكنولوجي محبر بهلاون كالن مديات نزدارقوم وقنا جبيت كاناي محاز علام أميو كبل نمعرباوين زغان عخصي أغربو بفلاي أبز حلف عسر عمتات أب عبيت علم لغاو من رغات كساتف زيت أنح بريزيدنت أوش تهاجروا أبز إنقد استفل عليه أقات أمتاتن كالمت إيغاتن أنصار معربا علم كزارة بيسمعيو أبز حلف قنبوت أم معلتنات إنت إيرتراون أتي تدقاقا مؤناز زوتر بريزيدنت أنصار معربا ينزغنع ترير نقفتا أسمعيو أبتا أقات أمي ناس إنتن لمعتن هاجروا زي دليو زبلو تتسابقتي نمكل خال كالا عينت بالحتى مختا كدلو مخانو دحر مئمات واشنطن أبز غربا زوت أتوناي بوليسي سندون منغستي إيرتران من تسأل قلع كينات قبل قليس ويو باتي جاندا واشنطن زمرحو زتقفش كيدان سمين أتلانتيك نيتو قبل روسيا نزكايدو تسقط نقفو قبل تشايناوين تمساسال تسقطي يقبر كم زلو أميتينيريو أبتي أبكرم بريزيدنت بوتين بفلاي أبلو كناتات روسيا يوكرين مسرت جيرو زهابو مجلتي نيتو لميسيو أبتعو كنكن أب أفموت نزبت حزقبر حكمنا ورديئتي زلو زبلا بريزيدنت إيساياس اتا نزخ خيد سنح الديناميك بقبو كتنبوت سنحت روسيا جن نقيحات اللي كبل نيدو يوكرين كأ نتي معربا وإن عالم نمقبات أبز قبرو وكرفس نروسيا نمهرام جنشل زخونة هاجريا إلو إذن مكتي كبرلون يأكل كبهال اللو زبلا بريزيدنت إيساياس أب كم زبلا عينت عبيتو علاتات أبز إنقدلو أقات أمتات اتترخا خطير أب حبراو سمع كبت سحلو كينات روسيا يوكرين مبال تاريفو أبلع روسيا بنيتو استأوجو كينات تبايلو خطوة بحبار كن السما معلنا إلو بتي من قد تشاينا محزنة مفتار نروسيا مكتا زبل زنبر استراتيجي معرباوين فاشليو مخنياتو تشاينا كابكو تتصرم وتسيا كيدايا مبال استقساته إيساياس إيرتراون نخلو قدم كنتاتهم بزي مئزاز قبل عليها بزنبرو أجراتات كتستقط أني حياة إلو أتو إيساياس بشمون تطري كل تشحن إسران كلتن نقابلت أبزكيرهم عمتاوك على محتت اتقدم سالس عمتات زنبرة زحير كنات يخون دحري أخذ الترتفتين وزبلو انكو أو على ما وسرعات جاليس نيرو إيرترا دما قداينا يزمع بالاتات زي مخانا أقمت منبارونا يرسعن እቲ ፕሬዝደንት ኣብ ዝሓለፈ ሰነ ኣብ ሩስያ ፈላሚ ታሪኻዊ ርክቡን ተመሳሳሊ እቲ ኣብ ጫፍ ሱር ቦታ ለውጢ ዝርከብ ዓለማዊ ስርዓት ውድዓዊ ስርዓት ሓበራዊ ምኻር ዝሓትት እዩ ክብል ኣመልኪቱ ነይሩ ኣተሓሒዙ ፕሬዝደንት ኢሳያስ እቲ ኣብ ዝሓለፈ 30 ዓመት ኣብ ዓለም ድኹም ስነ ሓሳብን ልጓም ዘይተገብሮ ሓደ ፖላራዊ ዓለማዊ ስርዓት ዘስገድድ ተግባራት ዕብለላ ብዙሕ ዕንወት ተኸቲሉ እዩ ክብል ገሊፅዎ ነይሩ ነዚ ከም ምኽንያት ተቐሚጡ ድማ ሩስያ ካብ ሕጂ ንኔው ግቡእ ተራእኽ ክትፃወትን ሓድሽ ዓለማዊ ስርዓት ክትመርሑን كل دما كتحابرني قبا كبل تزاريبو ورقت اتا تسفى بزوحات وتصعد زنبرت حبرت سوفيتيو نابز مريح نازلو دحر مبال بريزيدنت إيساياس بتان سوفيت كم تخلو قزي تبلو تاريخاو عنواتي بمبال نبريزيدنت بوتين ما انت ربحنا خنبل عب قدنا لنا إلو أمريكا اتركبن هاجرات معرب عب إيرترا ناي سرعات لوت الممزا أكثر حخمت انحا إيرترا خدكسس اني حياة أمونج إيرتران معرباوين هاجراتن زلو دبلوماسيا وزمدنا نفس تحت درج وريدو خمزلوت أبت أبات يحبرو معرباوين هاجرات
መንግስቲ ኤርትራ ቀዋማዊ መንግስቲ ክምስርትን ሰብኣዊ መሰላት ከኽብርን ክጽውዓ ጸኒሐን ኤርትራ ሃገራዊ ምርጫ ካይዳ ከም ዘይትፈልጥን ናይ ሃይማኖት ምዝራብ ምንቅስቓስን ምውዳብን ናጽነት ከም ዘየሎ ጸብጸባት ውድብ ሕብራት ሃገራት ይሕብሩ እቲ ንኣስታት 30 ዓመት ነቲ ሃገር ዝመርሓ ዘሎ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ነቲ ኣብ 1997 ዝጸደቐ ቀዋም ከይተኣወጀ ዝሞተ ክብል ገሊጽዎ እዩ ነቲ ከም መሰጋገር ዝቐመ ሃገራዊ ባይቶ እውን ድሕሪ 2002 ብዘይወግዓዊ መግለጺ ኣፍሪስዎ ይርከብ حتى سلفي تقاومو وقعت أبالات حيلتات تجراي انتايهم بعربي 28 حملة وقعت كنات أبالات حيلتات تجراي مثلنا يتحلون بقبو عيت سنابتنا زبلو حتوتات على العلوم أبقرناتات كتما مقالة سلام وسلف كايدوم أبزي سومون للحمزان حموشتن شح أبسراو تسألوا أبالات حيلتات تجراي كم سنابتو زفلتيو أبزي قد دايا ملكيتو بيبيسي كابز الزراربهم حادم أما قابيت كلتشحن 10 سلستن عمة مرت قئز ناب حيلتات تجراي ستأمبرن حادك أبسر فنياتات حيلة سلاسي مامو نسو قبونا فتصمنا مثلنا يتحللنا زبل كند حتى مخانو بمقلات ادخلو تقرا يزرخبو ربحي يبزحين اس رخيبنا خن السنابت لنا زبل كم زخونه ارديو قدمت شعت ورح بيلو ناي مسنابت ورقت توهيبو كان تنبره كم تقدم حيدت معلتات السنابت وابالات حيلتات تግራይ مللي قطرن سئلن كم زيبلو زغلص حيله سلاسي اتمسنابت ورقتهم حقاونت كلو يقبائلو تم ابقربا معلتات السنابتهم زلو ابالات حيلتات تግራይ ነበር اخلي كوانت زيبلكو 6000 ብር ሂቦም አሰናቢተሞም نحنا ግን ብናጻይና ተሰናቢትና ስለዚ መሰናበት ወረቀትና ሕጋውነት ይሃልዎ ካልኣይ ማዕረፍ የብልናን ፍረጻማናን ቃልስናን ክወሃበና ኢና ሰላማዊ ሰልፍ ካይድና ኢሉ ሃይለ ስላሴ አስዒቡ ቅድሚ ሕጂ ዝወሃቦም ዝነበረ ወርሓዊ ክፍሊት ከም ዝተቋረጸ ብምግላጽ ጉድኣት ኣካል ብምዃኖም ሰሪሖም ንኽበልዑ ይጽገሙ ከም ዘለውን እዚ ኣብ ግምት ዘእተወ ብቐጻልነት ከጣይሶም ዘኽእል ስርዓት ክፍጠር ሓቲቱ ካልእ ርእይቶ ዝሃበት ሰልፈኛ ኣባል ሓይልታት ትግራይ ነበር ኣዜብ ኣጽብሃ ድሕሪ ኩናት ትግራይ ኣብ 2013 ዓመተ ምህረት ግዕዝ ናብ ሓይልታት ተጸምቢራ ክሳብ ጥቅምቲ 2015 ዓመተ ምህረት ገዝ ድማ ተዋጋይት ሰራዊት ዝነበረት እያ ኣዜቡን ብተመሳሳሊ ኣብዚ ሓለፈ ሕዳር ድሕሪ ምስንባቶም ቁልሕ ኢሉ ዘናድዮም ኣካል ከም ዘየለ ብምጥቃስ ከምቶም ዘሰናብትዎም ብማዕረ ተራእይና እቲ ንሳቶም ዝረኽቦ ጥቕሚ ተዋሂቡና ክንሰናብት ኢና ንሓትት ዘለና ኢላ ነዞም ዘለዓልዎም ቅሬታታት ፍትሕ ንኽረኽቡ ብተደጋጋሚ ናብ ኣመራርሓ ሓይልታት ትግራይን ግዝያዊ ምሕዳር ትግራይን ከም ዝኸዱ ብምግላጽ ንሕቶኦም ምላሽ ዘብ ኣካል ከም ዘይረኸቡን ኣብ ፀገም ከም ዝወደቑን ንቢቢሲ ገሊፆም ቅድሚ 2 ሰሙን ኣቢሉ ናብ ቤት ጽሕፈት ምክትል ፕሬዚደንት ግዝያዊ ምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ብምኻድ ብዛዕባ ኣብ ሰልፊ ዘለዓልዎ ርእሰ ጉዳይ ከም ዘረድእዎን ፀገም የለን ጉዳይኩም ፍትሕ ከም ጻልኩም ኢሉ እኳ እንተሰደደና ክሳብ ሕጂ ዝተዋሃበና ምላሽ ስለዘየለ ኣብ በረንዳ ወዲቕና ንርከብ ክብል ሃይለ ስላሴ ወሲኹ ገሊጹ ብተዛማዲ ዜና ነዚ ኣብ መቐለ ዝተኻየደ ሰልፊ ንምጽብጻብ ዝወፈሩ ጋዜጠኛታት ብፖሊስ ከም ዝተኻላበቱን ዝቐረጽዎ ሰነድ እውን ክድምሰስ ከም ዝተገብረን ገለ ጋዜጠኛታት እውን ሰዓታት ከም ዝተኣስሩን ተፈሊጡ እቲ ንልዕሊ 2 ዓመታት ዝተኻየደ ደማዊ ኩናት ትግራይ ኣብ መንጎ ህወሓትን መንግስቲ ፌደራልን ዝተገብረ ስምምዕ ሰላም ፕሪቶሪያ ደው ካብ ዝብል ንድሓር ጉድኣት ሓይልታት ትግራይ ንጠምለና ግቡእ ሕክምና ይረኸብናን ተረሲዕና ዝብሉ ቅሬታታት ሒዞም ብተደጋጋሚ ሰልፊ ከም ዘካየዱ ይፍለጥ ኣባላት ጉጅለ ቫግነር ስደተኛ መሲሎም ናብ ኤውሮጳ ከይኣቱ ፖላንድ ኣጠንቂራ ኣብ ቤላሩስ ዝርከቡ ዕጡቃት ቫግነር ስደተኛታት መሲሎም ናብ ሕብረት ኤውሮጳ ከኣቱ ከም ዝኽእሉ ቀዳማይ ሚኒስትር ፖላንድ ማቴዎስ ሞራዊኪ ኣጠንቂቑ እቲ ቀዳማይ ሚኒስትር ወሲኹ ከም ዝበሎም ቫግነር ካብ ቤላሩስ ዘይሕጋዊ ስደት እውን ከመቻቸ ይኽእል እዩ እዚ ድማ ፖላንድ ሓውሲ ኩናት ኢላ እያ ትገልጾ ኢሉ ኣስታት 100 ወታደራት ቫግነር ናብ ጥቃዶባት ፖላንድን ሊትዌናን ከም ተንቀሳቐሱ እውን ሓቢሩ ኣሎ ገለ ወታደራት ቫግነር ኣብ ወርሒ ሰነ ኣብ ሩስያን ዝነበረ ሓፂር ናዕቢ ንምቁራጽ ብዝገበርዎ ስምምዕ ናብ ቤላሩስ ከም ዝተሰጋገሩ ይፍለጥ ፖላንድ ህላዊ ቫግነር ቤላሩስ ከም ሓደጋ ከም ትሪኦ ትገልጽ مرحب ቤላሩስ አሌክሳንደር ሉካሼንኮ ቅድሚ ሕጂ ክስደዱ ዝኽእሉ ሰባት ናብ ዶባት ሃገራት ሕብረት ኤውሮጳ ብምስሓብ ኣብ ኤውሮጳ ቅልውላው ስደተኛታት ኣልዕሉ ዝብል ክስ ነጽጊዩ ቀዳማይ ሚኒስተር ሞራዊኪ ግን ትማል ቀዳማ ዝሃቦ መግለጺ ልዕሊ 100 ኣባላት ጉጅለ ቫግነር ናብ ሰሜናዊ ምዕራብ ቤላሩስ ከም ዝተሰጋገሩ ገሊጹ እቶም ዕሱባት ስደተኛታት ምእንቲ ናብ ሕብረት ኤውሮጳ ክሰግሩ ሓለውቲ ዶብ ቤላሩስ መሲሎም ክቐርቡ ይኽእሉ እዮም ወይ ድማ ባዕሎም ስደተኛታት መሲሎም ናብ ሕብረት ኤውሮጳ ከኣቱ ከም ዝኽእሉ ሓቢሩ ሕጂ እቲ ኩነታት ዝያዳ ሓደገኛ እዩ ኢሉ እዚ ብርግጽ ኣብ ልዕሊ መሬት ፖላንድ ብተወሳኺ መጥቃዕትን ምፍጻም ዝወስድ ስጉምቲ እዩ ክብል ወሲኹ ገሊጹ እቲ ጉጅለ ኣብ ወርሒ ሰነ ዘልዓሎ ንሓፂር እዋን ጸንሐ ናዕቢ ስዒቡ ሓያሎ ኣሽሓት ኣባላት ቫግነር ናብ ቤላሩስ ሰጊሮም እዮም ናብ ስሩዕ ሰራዊት ሩስያ ክጽምበሩ ወይ ድማ ናብ ቤላሩስ ክኸድዩ ኣማራጺ ተዋሂብዎም ፖላንድ ሊትዋንያን ላትቪያን ኣብ ዶባተን ንጉጅለ ቫግነር ዘሳትፍ ፍጻሜታት እንተጋጢሙ ምስ ቤላሩስ ዘለዋ ዶባት ክዓጽዋ ብሓባር ክውስና ከም ዝኽእላ ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ፖላንድ ብሓሙስ ምግላጹ ይፍለጥ ኣብ ዝሓለፈ ሰሙን መራሒ ቤላሩስ አሌክሳንደር ሉካሼንኮ ኣባላት ቫግነር ክራይ
ኣብ ማእከላይ ቤላሩስ ከም ዝጸንሑ ኣጽኒዑ ነይሩ። ምስ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ኣብ ዝተዘራረብሉ እዋን ብዋዛ ንምዕራብ ክኸዱ ይሓትለው ናብ ዋርሶ ገጽ ምባሉ ይዝከር። ብርግጽ ግን ከምቲ ዝተሰማማዕናሉ ኣብ ማእከላይ ቤላሩስ የጽንሖም ኣለኹ። ቀዳማይ ሚኒስተር ፖላንድ ኣብዚ ዓመት ጥራይ ዶብ ቤላሩስን ፖላንድን ንምስጋር 16,000 ከም ዝፈተኑ ይገልጽ። ብመሰረት ጸብጻብ ትካል ዶባት ሕብረት ኤውሮጳ ፍሮንቴክስ ኣብ መንጎ ወርሒ ጥርን ሰነን ካብ ቤላሩስ ናብ ሕብረት ኤውሮጳ 2312 ዘይሕጋዊ ምስጋር ከም ዝነበሩ የመልክት። ፖላንድን ሊትዌንያን ብዘይሕጋዊ መንገዲ ዝሰግሩ ሰባት ንምንካይ ኣብ ዶባት ቤላሩስ ሓጺር ተኺለን ኣለዋ። እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይዚ ሰዓት እዚ ዜናዊ መሰናድዑና ኣብዚ ፍጸም። ሓደሽ ዜናታት ንምክትታል ሰብስክራይብ፣ ኮሜንት፣ ሼር፣ ላይክ ምግባር ኣይትረስዑ። ሰላም